कुछ आप बोलते रहिए। बोलना ज़रूरी है, थोड़ा आवाज़ रहेगी तो और अच्छा। एक्चुअली हम ये बनाना चाह रहे थे, चलो फिर देखते हैं। बाकी रहती है। हाँ, जूम करने के बाद भी रहती है। आइए आगे चलते हैं। الآن متواجدين في مهرجان الثقافات والشعوب المقام بالجامعة الإسلامية في سنتها السابعة أو في سنته السابع. طبعا هنا عبارة عن الستيج أو المسرح تقام جميع الفعاليات. حاليا فعالية للأطفال الصغار. يوسف هذا تكنيك بالعصاية القتالية المعذرة. الله أكبر. هاي شباب بعد حابب خلاص قفل الموضوع. لسه باقي. خلاص باقي لسه. قفل الموضوع. لسه. جرب على عيالك. بسم الله يجيب واحد يلزمك حد. هاي أمام المصلحة. أمام المصلحة. لا أمام المصلحة. لا في المصلحة. نقول عندنا مشاركة. لا عندنا مشاركة. هذا أنا عارف إنه يدربنا في الملعب. إنه يتألم. أي دولة؟ فلبين. تستعدون؟ ماذا تقدمون؟ خلصتم؟ يا شيخ ما رأيتكم والله. كم مشتقة؟ مابودي. ما قندن قابي؟ هابون. اليوم صباح. صباح. طيب.
هنا عبارة عن الجناح السعودي، هنا جميع المناطق. هنا كان نجران، ثم تبوك، هناك مكة المكرمة. هذا اللوجو تبع مهرجان الثقافات والشعوب المقام بالجامعة الإسلامية من 11-21 جماد الآخر. هنا منطقة الجوف، منطقة حائل، اللجنة المنظمة، حياكم الله. دولة السودان أو جمهورية السودان، نعم. هذا هنا تمساح. أخ من السودان يشرح. حياك الله. كلمة عن السودان خفيفة في أقل من نصف دقيقة. أهلا وسهلا ومرحبا بكم في جناح السودان بمهرجان الثقافات والشعوب السابق بجامعتنا التي لا تغيب عنها الشمس. نعم. الجامعة الإسلامية بالمدينة المنورة. السودان بلد متعدد العادات والثقافات والتقاليد وحتى المناخ والأعراض كذلك. صحيح. فالسودان هو الوطن القارة. نرحب بكم في جناح السودان. ممتاز، يعطيك العافية. رئيس الدولة من الآن؟ رئيس الدولة هو المشير عمر حسن البشير. ما شاء الله. طبعا بعد ما انفصلت عن الجنوب والشمال. والله أنا ما أبغى بستخرب لك، لكن إذا دخلت جوا أبين لك بشكل أزرق. طيب. نعم. حياك الله. مرحب بك مجددا أخي الكريم. وهذا الشكل هو شكل الخارطة الجغرافية بتاعت السودان سابقا قبل انفصال الجنوب. نعم. وبعد أن انفصل الجنوب عن السودان أصبح شكل الخريطة بهذا المجسم المبين. هذا النحت الذي داخل المجسم هو شكل خريطة السودان. الشمال. نعم، هو شكل خريطة السودان. هو السودان كما يسميه الناس الشمال. طيب الجنوب ماذا سمي؟ جمهورية السودان. الجنوب اسمه جمهورية جنوب السودان. يعني لا زال الاسم نفسه، بس اللهم الشمال والجنوب. دولة مستقلة لها سيادتها. صحيح، بس أقصد كمسمى يعني. كمسمى نعم، اسمها جمهورية جنوب السودان. جمهورية جنوب السودان. جنوب السودان موضحة هنا. ايه. طيب. هذا الاسم الرسمي بتاع الدولة. ايه. السودان من أبرز المعالم في السودان نهر النيل. ونهر النيل كثير من الناس بيسمعوا بنهر النيل، لكن من أين ينبع؟ من أوغندا؟ وأين يصب ما يعرفون. ايه. أنا الحين أبين لك. أنت قصقص فيديو بتتعب. أنا أبين لك تحت. روح. طيب أنا أعيد لك الفهم. لا روح. أهلا وسهلا مرحبا بك حبيبي. السودان نهر النيل طبعا كما قال النبي صلى الله عليه وسلم: النيل والفرات وسيحون وديحون من أنهار الجنة. حتى النيل؟ نعم. ما شاء الله. نهر النيل هو أطول الأنهار في العالم. يتشكل نهر النيل في العاصمة السودانية الخرطوم. هذه المنطقة هي العاصمة السودانية الخرطوم التي يتشكل فيها نهر النيل. نعم. وفي الأصل أن النيل ينبع من بحيرتين، بحيرة في أوغندا هنا اسمها بحيرة فيكتوريا ينبع منها النيل الأبيض. أوكي. يتحرك ويأتي الخرطوم يلتقي مع النيل الأزرق الذي ينبع من بحيرة تانا في إثيوبيا. يلتقي معه هنا في الخرطوم. بعد ذلك يتوحد مجرى النيل ويتجه شمالا. نعم. كما هو مبين في الصورة التي في الأعلى هنا. جميل. هذا الشكل هو الشكل التقاء النيلين، النيل الأبيض والنيل الأزرق. بعد ذلك يعبر النيل مصر كاملا. نعم. ويصب في البحر الأبيض المتوسط. نعم. ممتاز. حياك الله. يعطيك العافية. شكرا لك. هنا دولة فريدة، يعني كأنك أول مرة تسمع عنها، ليبيريا. نعم يا شيخنا. حياك الله. حياكم الله. دولة بماذا تشتهر؟ ليبيريا يعني تشتهر أولا بالمطاط، شجرة المطاط. يعني نعم. زراعة. صحيح. يعني لأن ليبيريا تعد من أكبر دولة إنتاجا للمطاط. قليلا. هي فضل. لأن ليبيريا تعد من أكبر دولة إنتاجا للمطاط. ممتاز. الذي يستصنع منه كفرات السيارات وما إلى ذلك. نعم. ورابعا إنتاجا للحديد. جميل. وكذلك تجد يعني شجرة النخيل، ثمرة النخيل عندنا يستخرج منه الزيت. النخيل؟ اي نعم، النخيل. وكما ترى هنا هذا هو الزيت الذي يستخرج منه. وهذا الزيت يعني الذي نستصله به الطعام، يعني زيت الطبخ. طيب. يعني مثل آفية، مزولة وما إلى ذلك. نعم. نعم.
وهذه خريطة ليبيريا. ليبيريا هذه تحت ساحل لا يعني الساحل العاجم من الشرق. من الشرق نعم. وغينيا من الشمال وسيراليون من الغرب. في يعني الغرب غرب قارة افريقيا. اي نعم ليبيريا تقع في غرب قارة افريقيا كما تراه الآن الإشارة. صحيح. نعم صحيح. اي نعم. احسنت. شكرا موفقين. شكرا لكم وبارك الله فيكم. إياكم. هنا دولة تشاد. حياك الله. دق للدقيق. هذه العادات المتعارف عليها تقريبا في جميع الشعوب. هكذا كان يدق الدقيق أو البذور. هذا الأخ يوميا يدق. موفق. هنا إخواننا من بوركينا فاسو. مرحبا بكم في بوركينا فاسو. بوركينا فاسو. نعم. حياك الله. الحمد لله. جميل جميل. هؤلاء لم يأتوا بعد. وغينيا الاستوائية مغلق. الصومال لا يوجد فيها أحد أيضا. ليسوتو. أهلا وسهلا. هذا الزي الرسمي. أيوة. هكذا يلبس. ما شاء الله. هكذا جيد الآن لتخفيف الشمس أو ماذا يسمى؟ هذا يقل الحرارة. أي نعم. نعم ما شاء الله. عندكم أسود ها؟ أيوة عندنا أسودين. جمهورية السنغال. في حديقة الحيوان. جميل موفقين. السنغال الأصل. جيد. حياك الله. هنا لاوس. مدينة لاوس. جميل المخرج. جيد. ميانمار. حياكم الله. بارك الله فيكم. ندخل بالداخل. هنا جو رومانسي. هذا خريطة جمهورية. نعم. اتحاد مينمار اسم الجديد، بورما اسم القديم. نعم. البورما هي حدود من الصين ولاوس وتايلاند الشمالية. لاوس أيضا عندكم. نعم. ظننت في أوروبا. الغربية هند وبنغلاديش. صحيح. في بورما 7 مناطق 8 ولايات. هذا ولاية الأركان فيه مشاكل بين المسلمين والبوذيين. هذا لباس الملوك اليوم الشعبية من دولة البورما. هذه الكرة التي تلعبونها؟ أيوة كرة السلة. كرة السلة تلعب بهذا الخشب؟ نعم بهذا الخشب. أليس هذا الذي تلعبونه بالرجل؟ هذا تلعب بالرجل بس. أيوة بالرجل. لا ماذا تسمى؟ هذا شيلم تسمى. ها؟ شيلم. أيوة. شيلم كرة السلة. كرة السلة وتلعب بكرة القدم. إيه جميل موفق. ايش معنى اقل واحدة هم ب7 ساعات؟ هؤلاء الجنود المجهولين صراحة، يعني ما يقصرون معنا في تنظيم المهرجان سنويا. يعطيكم العافية. جمهورية مالي. مالي هكذا القرى عندكم؟ القرى هكذا؟ نعم هذا بيت الشعبي. بيت الشعبي. نعم. هنا صرة الماء. بعض المعروضات. حبوب. والمصاصة مجانا. طيب وتازا يا دود مال الشام يا دود هذا خمير يا دود بارد التوت الشامي شو بارد وطيب يا دود بارد وتازا يا دود. الصورة ب5 ريال الفيديو ب10. هذا الفيلم ب20. هذا الفيلم. الفيلم وسناب ب35 عاملين عليه تخفيضات. كان اول 25. اهلا وسهلا ابشر. الحين عاملين عليه تخفيضات. راس ماله 35. اهلا وسهلا بكم. شكرا حبيبي بارك الله فيك. الله يسعدك يا غالي. ما شاء الله تبارك الله. صوتك حلو ما شاء الله. الله يحلي ايامك خشتني خليت حواجبي فوق عيوني. ما شاء الله. والله انا صراحه قلت هذا الكلام سابقا واقولها ثانيه.
إخراج يعني ما شاء الله تبارك الله. التصميم الأنوار الهادئة شيء روعة صراحة. شكرا. أنا من ذوقك هذا. الله يسلمك. يا أستاذ ما اسمك؟ عبادة عبد الرب. واهلا وسهلا. عبادة. نعم. هذا ما هذا؟ هذه إيه؟ يوجد عندنا في سوريا محافظة اسمها محافظة حماة. هذه المحافظة فيها نهر العصر. هذا النهر نعم تقع فيها نواعير. هذه اسمها ناعورة. ناعورة. هذه الناعورة تدور على حركة مياه النهر وترفع المياه من الأسفل إلى الأعلى في هذه القناة وتذهب إلى الأراضي والمزارع. طبعا هذه نموذج مصغر للناعورة. نعم. الناعورة هي يوجد أحجام مختلفة، منها يصل إلى 30 متر وأخرى 20 مختلف يعني. في شيء شبيه لهذا عندنا في الهند يسمى، لا أدري ما اسمه، لكن يصنع منه كهرباء. أيوة. من حركة الماء مولد الكهرباء. نعم. هذه قديمة جدا. ممكن يوجد الآن في سوريا يعمل على توليد الكهرباء. طوروها يعني. يعني تكون ممكن استخدامها في شيئين، توليد الكهرباء وكذلك لسقيا المزارع. نعم. بس لكن عندنا في سوريا فقط لسقيا المزارع. ما شاء الله ممتازين. أهلا وسهلا بكم. إذا ما خلاص. لا في جمهورية سيراليون. جيد. تشعر كأنك في الغابة أو في بستان الخضروات. تفاح، باذنجان، مانجو، موز. مرحبا مرحبا. حياك الله. إخراج جيد. توغو. بعض الصور. رئيس القبيلة. هذا أمير التوغو. أمير توغو. ها؟ جيد. هكذا يكون جالس. أنت في توغو الآن. أي نعم أنا في توغو. بدون تأشيرة. نعم. بدون تذكرة. بدون تذكرة. جواز سفر. بلاش. مجانا. نعم. الحمد لله. سبحان الله. تخيل هذا يحصل في الواقع. لا الحمد لله. هذا نعمة من الله يعني. صحيح. شكرا. الزوار كمبوديا لعلهم خرجوا. كأنها مصنوعات من الرمل أو الطين لكنها من الفلين. مطرقة كبيرة، ربما معلم سياحي عندهم أو قلعة منكو مكتوب عليها. وهنا كأنها يعني لا أدري، ربما بيت شعبي أو يعني تحتوي على البيت والمزرعة ومسكن للحيوانات والأبقار. نموذج مصغر لها. جيد. هنا ركن الخط العربي. الخط العربي. جاري اللقاء لبرنامج تلفزيوني. اولا عرفنا بنفسك. السلام عليكم ورحمه الله وبركاته. اسمي يوسف رضا الشوذري. ايوه. وانا طالب في الجامعه، ادرس في المعهد المصري المستوى الرابع. وجئت في السعوديه قبل 4 أشهر.
هنا بوتان قريب. السلام عليكم. अर्जुन साहब इधर आओ, थोड़ा सा बताओ क्या बनाया आपने इधर? ये अर्जुन साहब है, आपका नाम क्या है? अभी तो आपने बोला नहीं, अर्जुन के अलावा दूसरा नाम क्या है? अर्जुन गौरव। यही नाम रखा हुआ है आपने अभी तक? हाँ। अच्छा, माशाल्लाह। बताइए क्या बनाया आपने अपने जना में? हमने अपने जना में कुछ खास नहीं बनाया। नहीं, बहुत खास दिख रहा है मुझे माशाल्लाह। एक छोटा सा देश है जो पहाड़ों के बीच में बसा हुआ है, हिमालय के ऊपर। तो एक हमने अपना जनाब को ज़्यादा से ज़्यादा पहाड़ी बनाने की कोशिश किया है। बहुत ठंड रहता है हमारे देश में, इसलिए हमारे पीछे का यहाँ मुकैय्यफ भी बहुत तेज़ है। हमारे जना में बहुत ठंड है और ये भूटान के लोग बड़े मासूम होते हैं। अच्छा। ज़्यादा क्योंकि हम ज़्यादा पर कभी बाहर के लोग ज़्यादा नहीं आए हैं, भूटान के लोग बाहर के लोगों से ज़्यादा नहीं मिले हैं। अच्छा अच्छा। इसकी वजह से एक बहुत छोटा सा देश है जिसमें आबादी तकरीबन 9 लाख की है, 9,70,000 करीब, जिसमें से और जबकि देश इतना छोटा नहीं है इसके लिए। जैसे कि बहरीन है, बहरीन से करीब हम लोग 8-9 गुना बड़े देश है। अच्छा। और बहरीन की पॉपुलेशन है 3 मिलियन करीब, है ना। तो ये जो 1 मिलियन करीब जो लोग हैं